ان ڪري جو منهنجا ٻار منهنجا جيڪو ممتاز مولائي جي مان ٻي گهر واري آهيان ٺيڪ آ ٻي گهر واري آهيان مون کي زبردستي انهن جي زالن انهن مون کي ڪٽي ڪري گهرون ڪڍي ڇڏيو آ هن مهل نه مون کي گهر آ نه ڪائي ڳالهه آ مان جيڪو آ سو لاڙڪاڻي ۾ مدد گهرڻ آئي آهيان ۽ منهنجي نياڻي آ وڏي هڪڙي اها ٻي ننڍڙي آ ان جي باوجود مون وٽ مون کي جيڪو آ نه 2016 کان 2006 کان وٺي هو مون کي ٽارچر ڏيندو رهيو آ پوري لاڙڪاڻي کي خبر آ ٺيڪ آ مون هڪڙي عام هڪڙي فقيرياڻي آهيان مون کي ڪري ٿو مون تي ايڏو ٽائز پيئندو آ ان جو پٽ رميز چانڊيو نشو ڪندو آ مون وٽ پروف آ مون وٽ هر شي آ سڀ ڪجهه ثبوت آ ممتاز جي خلاف ممتاز مولائي چانڊيي جي مان رهان ٿي زين ٽاور آ حيدرآباد ۾ مون کي ٽيون ڏينهن آ ڪڍيو ويو آ مان زين ٽاور ڇهه نمبر 16 ۾ اتي فليٽ آ منهنجو سڄي فليٽ کي خبر آ ته مون کي ذليل ڪري منهنجا روا لاهي مون کي هر شي ڪري مون کي ڪڍيو ويو آهي منهنجي ڌيء سان پويون ان کي منهنجي پاڙي وارن هاسپيٽل ۾ کڻي ويا آهن اها ويڊيو به مون وٽ پئي آهي منهنجا ٻچا ڪيئن آهن بس خدا واسطي منهنجي اپيل آهي معنيٰ ته هن لاڙڪاڻي کي بلاول ڀٽو کي چيف جسٽ سڀن کي اپيل آهي بهرحال مان هڪ ڪئي وڃي الله حافظ.